بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار انت، مراگش شنگ و تالان انت برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ و مئے تکنیکی کمکار مروچی یک رندے پدا خالد سہیل بلوچ انت و گوں ما نگران انجینئر نصرت اللہ انت و سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی 5 جمادی الثانی 1445 ہجری انت و روچ مروچی سے شنبے ئیگ انت و دسمبر ءِ ماہ 19، 2023 سال انت۔ مرداراں، در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم پرمان کنت کہ اگاں کجام بھی یک بندہے وتی ہوش سنبھالگا چی، وتی بلوغتا چی بگر داں پیریا یا پتہ مرک ءِ بسترا کہ کل بیت، کسارتا رو، کل و کسارت کنگ بیتیں، گڑا آ وتی سرجمیں زندگی ءَ آ طاعت بکن، آ سجدہ ریز بہ بیتیں، تو قیامت ءِ روچا آئی ءَ را، آ وتارا ہنگت تک حقیر سمجھتیں۔ او آ گوشی ما گیشتر آئی ءِ آرزو، آئی ءِ واہش، آئی ءِ لوٹ، آئی ءِ پکار ہمے بیتیں کہ کاش منا دوار دنیا ءَ دیم دیگ بوتیں تاکہ آئی ءِ اجر و ثوابانی توکا گیشی ببوتیں۔ نوں ادا چہ زانگ بی کہ جنت ہنچو وشیں کہ ہمینچو تو ثواب زورئے، آ ہمینچو عبادت تو بکنئے وتی سرجمیں زندگی ءَ، بلے پدا ہم تو آودہ روئے تو گوشے کہ اے زندگی ءَ پدا من دوبارہ کاش کہ منا دنیا ءَ دیم دیگ بوتیں تانکہ من وتی ثوابانا گیشتر کتگ ات۔ مرداراں، چو دود ءِ پدا مروچی ہم دیوان ءِ توکا گپ و تران کنیں، مروچی ہم یک قصہ ءِ سرا قصہ کاریں، و اے قصہ من یالا یک رندے من گوشتگ، بلے پدا گوشن نے جہد کنیں کہ ریپیٹیشن بیتیں، بلے پدا ہم شمئے توکا یاد گیشتر کیتیں۔ برے برے مردم اشکتش نہ کن، برے برے مردم گوش داشتش کت نہ کن، بلے پمشکا ما دیوان ءَ دیما جنزینان کنیں۔ مئے زنگ و شکایت بوتا گوشداروکانی عبدالباقی جاپان ءَ کہ آواز نیاہگا انت۔ او مئے زنگ و شکایت بوتا سنگینیں گوہار شمع مسکین ءَ کہ آواز شمئے دو روچیں گار انت، بلے انو اے ساعت و دمانا منا کلوہ راہی کت، منا میسج راہی کت کہ مرچی آواز شر انت، ساپ انت، پیداگیں۔ نوں چیچو ساپیں، پیشے وڑا ساپیں یا پیشا چہ شرتریں، چہ زنگ و شکایت بوتیں کہ آواز نزوریں، او اے مسئلہ ہستاں۔ بلے پدا ہم مارا اے اپڈیٹ شما دات کت کنے کہ آواز ساپ و سلہی شمئے گوشانی ندر انت یا کہ ندر نہ، اے بارہ ءَ منا شما جوانیں سرپدی دات کت کنے۔ جی ہو، کمکے آواز ءِ توکا ریفلیکٹ اتکگ ات، گڑا من وت شتگاں انجینئرنگ ٹیم ءِ ہمراہی ءَ، واجہ خالد سہیل ءِ سربراہی ءَ ما کہ استیں ٹرانسمیٹر ءَ را آئی ءِ رخ ءَ را شر کتگ و آئی ءَ را کہ استیں کمکے ودینتا، نوں امید انت کہ آواز ساپ و سلہ بہ بیتیں۔ نوں ما کائیں وتی مروچیگیں ٹاپک ءِ نیمگا، وتی تران ءِ نیمگا، وتی کسہ ءِ نیمگا، وتی بنگپ ءِ نیمگا۔ مات ءِ کسہ چک ءِ زبانی۔ اے کسہ چہ منی پیدائش ءَ چہ بنگیج بوتگ۔ من سکیں نیزگاریں لوگے ءِ یک بچے اتاں کہ آ لوگ ءَ ودی بوتاں۔ مئے گورا انچیں بر بوتگ ات کہ پہ ورگ ءَ ہچ نہ بوتگ ات۔ و اگاں آ روچی کہ مئے لوگ ءَ ورگ ہچ نہ بوتگ ات، و اگاں آ روچی کہ مئے لوگ ءَ چیزے بوتگ ات، گڑا منی مات ءَ وتی بہر ءِ ورگ ہم منی دیم ءَ داتگ اتنت و گوشتگ اتی، منی چک، تو سیر ءَ بور، من شدیک نیاں۔ گڑا اے منی مات ءِ اولی دروگ ات کہ آئی ءَ منا گوشت و من اشکت۔ وہدے کہ من کمے مستر بوتاں، گڑا منی مات ءَ ہمک روچ نزیک ءِ ہما کور ءَ شت و ماہیگی گپت و آورت و ما وارتاں۔ یک روچے بس دو ماہیگی گپت و آورت و پتک انت ءُ منی دیم ءَ داتنت۔ من ماہیگ وارت و ہڈانی تہا تشے کہ سر اتکگ ات، منی مات ہما ماہی ء، ہمائی ء بلکنا ورگ ء لگت و چنڈگ ء لگت و دومی ماہیگ مات ء دیما من ایر کت۔ من دومی ماہیگ ء را زرت و مات ء دیما ایر کت و گوشت، اماں، زاناں من وشتر وراں، اے ماہیگ ء تو بور۔ منی مات ء ماہیگ پدا منی دیما ایر کت و پسوے ہمے دات کہ تو و زانے کہ منا ماہیگ وش نہ بیت۔ اے منی مات ء دومی دروگ ات۔ وہدے کہ من وانگجاہ ء روگا لگتاں، گڑا منی مات یک گدے کارجاہے ء کارا لگت کہ دمک دمک و لوگ لوگا ترت و گدے بہا کت۔ یک روچے بیگاہے سکیں سارتی ء روچے ات کہ ہور ہم گوارگا ات و من وتی مات ء وداریگ اتاں کہ انگتا لوگا نیاتکگ ات۔ گڑا من یک پلاسٹکی ہما گونی ء سرا کت و بزاں پلاسٹک ء سرا کت و ترندیں ہما ہور ء سرا وتی مات ء شوہازا در اتکاں، میتگ و دمکاں در اتکاں۔ گڑا من دیست کہ منی مات یک دری ء دپا ہور ء سرا اوشتاتگ، یک لوگے ء دپا ہوری ء سرا اوشتاتگ۔ گڑا کارجاہ ء چیزاں بہا کنگا انت۔ من نزیک ء شتنت و درائینت، اماں نوں بس انت، تو دم برتگ، نوں بریں لوگ ء آرام بکن، نوں و بے وہد انت۔ او نوں و بے وہد انت، آ دگراں باندا بہا کن۔ گڑا منی ماتا منی سر سمارت و گوشتے، منی چک، من اصلا دم نہ برتگ، تو وت سرا وت پریشان بئے۔ اے منی مات ء سہمی دروگ ات۔ یک روچے منی گڈی چکاس اتنت۔ گڑا منی ماتا زور کت کہ من ہم کاہاں گوں، من ہم گوں تو کایاں۔ ما دوئیں وانگجاہ ء شتیں۔ من وانگجاہ ء توکا شتاں و وتی ہما چکاس ء دیگ ء لگتاں۔ منی مات ڈنا ترندیں گرمیں روچ ء سرا اوشتاتگ ات، اوشتات و پہ منا دعا کنگ ء لگت۔ وہدے کہ من ڈنا در اتکاں، منی ماتا سارتیں جوسی دستا ات و منی ودارا اوشتاتگ ات و منا کہ دیستے، درک بوت و منا گورامبازاں زرتے و جوسی منا دات و منی سرا ندر و کولیگ بوت۔ من جوس ء یک گٹے کہ تنگت و وتی مات ء روژنائیں گوناپ ء نیمگا کہ چارت کہ سک ہید ات۔ من جوس مات ء نیمگا شہارت، بلے منا گوشتے، اناں منی چک، من پہ تو قربان باتاں، من ہچ تنیگ نیاں، اشیا تو تنگ کولیگاں کہ تو تنیگ ئے۔ اے منی مات ء چارمی دروگ ات۔ منی پت کہ بیران بوت، گڑا منی مات گوشئے کہ گیشتر تہنا بوت و ذمہ وارتر بوت، گڑا زندگی ء گمانی سگگ ء تہنا بوت و کار کنوک منی مات ات۔ برے برے کہ نادراہ کہ بوتگ ات، گڑا نوبت ادا داتکگ کہ ما شدیگ بوتگ اتیں، بزاں ما شدا ہم رستگ اتیں۔ گڑا ہمے نزیکاں منی ناکو ء لوگ ات کہ آ بیچارگ نیزگارے ات، آ نیزگارے ات چو مارا چی گنتر بلکیں۔ گڑا چوشیں وہداں برے برے مارا ورگی داتگ ات، بلے برے برے کہ کار کہ نہ بوتگ ات، گڑا بیچارگا مارا وت فاقہ کشیا بزاں شدیکیا گوازینت و ہما وہداں گڑا ہمسایگاں مارا پدا ورگ مارا بھی دات و آہانا بھی دات۔ گڑا ماتا گوشتگ ات کہ تو انگت کسانے نا، بزاں نوں آ شتگ ہمسایگ، ماتا گوشتگ ات کہ تو انگت کسانے، برو دومی، ہمے ہمسایگاں گوشتگ کہ تو برو، تو انگت کسانے، بزاں منی ماتا را کہ تو برو دومی سورا بکن کہ ترا پاسبانے بہ بیت۔ گڑا منی ماتا پسو ہمے داتگ ات کہ اناں، منا پاسبان ء ضلورت نہ انت۔ اے منی مات ء پنچمی دروگ ات۔ من وہدے کہ 10 کلاس کہ پاس کت، من وہدے کہ 10 کلاس ء را پاس کت، بزاں میٹرک کت، سرجم کت، گڑا منا یک شریں کارے رست۔ من پکر کت کہ نوں منی ماتا آرام کنگ لوٹیت و لوگ ء ہرچا بایدیں کہ من بکشاں۔ منی ماتا نوں، منی مات ہم چوناہا پیر انت و سک لاگر انت و نزور انت، کاری نہ انت۔ من آئی ء را بلکنا آئی من زر وت معین کناں، من زر وت بنداں لوگ ءِ خرچہ۔ بلے منی ماتا، منی مات ءِ اے زرانی زورگا کہ من داتنت، گڑا آئی ءَ انکار کت و گوشتے کہ اے زراں وتی گورا ایر کن۔ او منا زر ءِ ضلورت ہنچکا نہ بی نیستیں، ہچ نیستیں۔ زر منی ماتا، منی وتی گورا پدا ہست اتنت، منی جندے کرا زر ہستیں، من تئی زراں چونکہ اے منی مات ءِ ششمی دروگ ات۔ من کارا گوں ہور وتی ہما وانگ ہم دیما بران کت و منی پکار، منی تنخواہ ہم گیش بوان بوت۔ داں من وتی ہما وانگ سرجم کت، گڑا منا جرمنی ءَ شریں کارے رست و من جرمنی ءَ شتاں۔ من اودا پہ نندگ ءَ لوگ و جاگہ برابر کتنت و گڑا مات ءِ سرا گوانک جت کہ من ترا جرمنی ءَ کاراں و من لوگ برابر کتگ انت و ترا ادا ہچ چیزے تنگی نہ بیتیں، بلے منی مات ءَ پکر کت کہ منی چک پریشانی ءِ سبب، بلکن ما، بلکن بوت کن کہ وتی چک ءِ پریشانی ءِ سبب بہ باں۔ گڑا جرمنی ءِ آیگ ءَ انکارے کت و گوشتے کہ منی چک، منا چوشیں ملکاں نندگ وش نہ بیتیں، من اودا نشت نہ کناں۔ منی لاڈک، اے منی مات ءِ ہپتمی دروگ ات۔ منی مات سک پیر بوت و کینسر ءِ نادراہی ءَ گور جت و آئی ءِ چاروار ءِ واسطہ یک مردمی ءِ ضلورت پش کپت۔ گڑا منا وتی مات سک یاد اتک و من سک بے تاہیر بوتاں و جرمنی ءِ آرام و وشی ءِ ہما وشی درست ما ویل داتاں، یلہ کتنت و اما جان ءِ گورا اتکاں۔ منی مات بستر ءِ سرا وپتگ ات و من آئی ءِ ملور و نادراہیں گوناپ ءَ چارگا اتاں و منی چمانی ہرساں وتارا ندارگا اتاں و بزاں داشتش کت نکو۔ گڑا منی چمانی ہرس چطور وتارا داشت کننت کہ من ہمے مات ءِ رنج و مشکلاں و دلسیاہیانی تہا آئی ءَ را من دیستگ ات و آ بستر ءِ سرا وپتگ ات و منا دیست و بچکندگ ءَ لگت و بے سوبیں ہما جہدے کت بچکندگ ءِ، بلے کندتی و کندتے ہم کت نہ کت و ہدا ءِ سوگند انت منی دل چو بے آپیں ماہیگ ءَ، بلکنا ماہیگ ءَ پل پٹگ ءَ لگت و اے ہمے مات انت پہ منیگی ہرچ گم و درد و آئی ءَ ہرچ گم و درد منی سگتگاں، سگان کتگ انت و داں تحت ءِ باہوٹ بوتگ و بچکندتے ہم نہ کت۔ گڑا آئی ءِ حالت ءِ سرا منی ہرس شلگا اتاں، درآیگا اتاں، رچگا اتاں۔ گڑا درائینتے، مگرے منی چک، من پہ تو کولیگ باتاں۔ وتی دل ءَ تکانسر مکن، ندراں، من وشاں، من ءَ ہچ درد پر نیست انت۔ منی بابلک، اے منی مات ءِ ہشتمی دروگ ات۔ و چہ اے ہبراں رند پہ دائمی ءِ واستا وتی چم ئے بند کتنت۔ گوشنت کہ ہر کسی کرا، ہر کسی لوگا، ہر کسی مات زندگ انت، ہست انت، دنیا ءِ تہا اللہ ءِ مستریں نعمت انت۔ ہرچی مات، ہر کسا را کہ مات ہست و سلامت انت کہ اللہ پاک آہانا ہست و سلامت و وشش بکنت و آیانی ہزمتا، آیانی خزمتا، آیانی ہرچ آسراتیا پیلہ و سرجم کنگے جہداں چک بکناں۔ ہرچی، ہر کسی کہ مات کہ بیران بوتگاں، ہر کسی کہ مات شتگاں وتی ابدی زندمانا، وتی ابدی جاگہا، گڑا آیانی واسطہ بلکنا ما نپل و نماز بواننت و پاکیں کلام اللہ ءِ سورتے یا دو سورت بواننت و وتی مات ءِ یا وتی پت ءِ ارواہ ءَ ببکشیں، تاکہ قیامت ءَ پرمان برداریں اولاداں ما شما شمار ببیں۔ بلے ما گندیں کہ چک کجا وتی ماتانی فرمان برداریں چک جوڑ بوتگ انت۔ مات یا پت پہ چکاں دل سیاہ انت، بلے چک پہ وتی مات ءُ پت ءَ اناں۔ دلگوش کنے، اے جوانیں پربند ءَ پدا منا اے حالا ہم بدے کہ ریڈیو ءِ توار چون شمئے کرا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ اگاں کجام یک گوشداروکے کہ دیوان ءَ بہر زورگ لوٹیت، پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا، گوں ما جڑگ ءِ ہاترا شما اے نمبرانی سرا گوں ما جڑت کت کنے، 0852411779 ءِ سرا۔ بزاں اے نمبر 0852411779 ءِ سرا کہ ما تچک ءَ تچک شما ہوار بوت کت کنے، وتی ٹیلیفون ءَ کت کنے، گوں ما جڑت کت کنے، بزاں ریڈیو پاکستان ءَ۔ اور دگہ نمبرے کہ شما کلوہ راہی کنگ لوٹے، 03172446760 ءِ سرا۔ شما آ نمبرانی سرا گوں ما کجا رنگا جڑت کت کنے، بزاں کلوہ راہ دات کت کنے، موبائلی کلوہ دیم دات کت کنے، پیغام دیم دات کت کنے۔ برادراں، ما گندیں کہ بے راہ روی ایں او نہ منگ ایں او دومی ءَ را ریپینگ و رد دیگ ءِ جہد بوگ ءَ ایں۔ ہر چہار نیمگ ءَ کہ پہ ما زانگ بوگ ءَ ایں کہ ما اودا دومی مردمانی ریپینگ و رد دیگ ءِ رندا ایں۔ بلے منی نزاں اے دومی مردمانا ریپینگ و رد دیگ نہ ایں، بلکنا وتی جند ءَ را ریپینگ و رد دیگ انت۔ باز مردم وتارا سک باز ہوشیار کن۔ ہما مردم کہ دانائے، زانتکارے، آ زانت جست کن، گڑا بزاں سکیں شیواریں و سکیں ہوشیاریں مردمے۔ و آئی ءِ ہوشیاری، آئی ءِ بلکنا ہما جستاں چہ زانگ بیت کہ یک چیزے ءَ را زانت و پدا ہم جستے کنت۔ بلے شریں، دانا اشی زانت و جست کنت، نادان نہ زانت و جست نہ کنت۔ و نادانی ہم مردم مہ کنت۔ بلے گیشیں جست کہ استیں تیزی پیش دارگ، گڑا اے ما سرپد بیں کہ اے ردیں یک عملے، ایشاں چہ وتارا بہ بچے۔ ہر وہدا وتارا ہمے نیاما بدارے، درمیانا تبا بدارے کہ پہ وتا دوست بلے، پہ وتا دوزوا بلے، پہ وتا دوزوا بکمائنے، دوست بکمائنے، وتی ہما چیا را گیشتر بکنے۔ و زکے روچا مارا یک ٹیلیفونے اتکگ ات، واجہ جنید نور شاہی تمپی، بلے آئی ءَ اوپار نہ شت، گوشی ما پروگرام گوش دارگ ءَ نہ آں، بلے زی آواز ہم نہ شت ءَ دور دل، بلے منی ہیالا انو اے ساعت و دمانا آواز روگا انت، من نزاناں یا نہ روگا انت۔ منا کس کلوہے بھی نہ داں، منا کس ٹیلیفونے ہم نہ کنت۔ گڑا ایشی چہ زانگ بی کہ آواز زاناں پدا کمکے چو گٹگیر بوتا، آواز پدا زاناں کمکے خراب بوتا، بلے خرابی سبب بارے چی انت، کجام سبب انت؟ مئے سنگینیں گوہارے، بلے ما یوٹیوب ءِ واستہ پروگرام مئے ہیریں، اگاں مئے آواز ریڈیو توکا روگا نہ، بلے ریکارڈ بوگا انشاءاللہ، یوٹیوب ءَ پدا ما ایرا اپلوڈ کنیں، تا شپا تا باندا تک انشاءاللہ۔ شمع مسکین ءِ کلوہ منی دیما ایر انت، گوشگا انت کہ دائما وشیانی تہا بات ئے یا بہ بات ات۔ بچا بہ بات ات نا، دائما وشیانی تہا بہ بات ات۔ اے تت، اے یکے واسطہ نہ جمع ہیں۔ گوشی نگو، اے جمع ہیں۔ دائما وشیاں بات ات۔ اے باز واسطہ وشیاں بات ات۔ وشیانی بزاں تو یک مردمے ءَ گوشے، بزاں تو منا گوشگا ئے کہ وشیانی تہا بہ بات ئے۔ ایشی واسطہ ہمزہ، یا لگی یا سربرا ہمزہ لگی تھی۔ ایشی وشاں دائما وشیانی تہا بہ بات ئے۔ و بات ات گڑا باز، باز مردم واسطہ بھی جمع بیتیں۔ و دیمتر تو شے کہ آمین، ثم آمین۔ پدا دیمتر شے کہ ببخش، من گٹاں پرچہ کہ لوگا مہمان ہست۔ و بوت بکنت کہ آ دگہ گوشداروک فون یا میسج بکننت یا نہ کننت، بلے من وتی ہما کلوہا دیم دیاں۔ مرچی پدا 9 بجا بگر تاں 2 بجا ہما ہرا سوار بوتگیں، بزاں توار بند بوتگ۔ و زکیں روچا کہ ریڈیو ءِ توار بند بوتگ، گڑا مئے حال چو ہما گاریں رمگ ءَ بوتا کہ آئی شپانک واب کپتا۔ برے اے سرا تتکگ انت و برے آ سرا، بزاں کہ ریڈیو ءِ بندیک اے سر و آ سر بوتگ و یک روچے ءِ واسطہ ریڈیو بند بوتگ۔ مئے حال چو ہما بے ہاپیں ماہیگ ءَ بوتگ، گڑا آہانی حال باریں چون انت کہ 3 ماہ ءَ گیش بیت توار بند انت۔ آہانی بوت کت کنت پہ وت دگہ راہے درگیتکگ، بلے مئے راہ ہمے یکین انت۔ بقول شاعر، مئے و تئی سر یکیں دیگا گرستگ انت۔ و اے سوت کہ نعیم پنجگوری گوشیت و منی حیالاں واجہ ابراہیم عابد صاحب ءِ گال انت۔ آ دگہ بند من بے حال کتگ انت، پرچہ کہ دیر انت اے سوت شنگ کنگ نہ بوتگ۔ نعیم پنجگوری توار ءَ ابراہیم عابد ءِ باریں سوتے پٹ ءُ پول بکن۔ سر نعیم ءِ فولڈر ءَ برو پدا سرچ ءِ توکا ابراہیم عابد بلے گڑا کیت انت کہ منی گوں تئی سر یکیں دیگ ءَ گرستہ انچوش گئے۔ نوں اے پربند ءَ ما پٹ ءُ پول کنیں، جہد کنیں کہ شمارا اے پربند ءَ بوش کنائینیں۔ جی ہو، اے راستے ہبرے کہ یک چیزے ءَ مردم عادت کتا، یک چیزے ءَ گوما یک مردمے مہر کنت، گڑا آئی ءَ را آ یک روچے گندگ مہ بی، گڑا آ مردم چو بے آپیں ماہیگ ءَ تلوسیت کہ پلپٹگ ءَ لگیتیں کہ آئی ءَ را سک بے تاہیر کن۔ نوں من نزاناں منی آواز روگا انت یا نہ روگا انت، منا کئے انت کہ حال دنت؟ نوں منا تقریباً حال دیوک و نیست انت۔ گڑا ہمے پربند اگر اے نبی نعیم پنجگوری توار دگہ پربندے شمئے گوشانی ندر کنیں، جہد کنیں کہ ابراہیم عابد بی بی۔ تو دل ءِ ٹپاں نہ چارے، چاک چاکیں دل منی، او۔ دل منی بندا چہ سستا بے وفائے خنجرا، خنجرا۔ او۔ یلہ دے تو بیرکیا، بیا نند گزان پزان۔ یلہ دے تو بیرکیا، بیا نند گزان پزان۔ یک ساہتے نیادا، قربان بہ با جہان۔ یک ساہتے نیادا، قربان بہ با جہان۔ یلہ دے تو بیرکیا۔ ہچی نہیں دنیا تئی دیم صورت ءَ۔ ہچی نہیں دنیا تئی دیم صورت ءَ۔ نیستیں پری جہانا تئی پیم نوجوان۔ نیستیں پری جہانا تئی پیم نوجوان۔ یلہ دے تو بیرکیا، بیا نند گزان پزان۔ یلہ دے تو بیرکیا، بیا نند گزان پزان۔ یک ساہتے نیادا، قربان بہ با جہان۔ یک ساہتے نیادا، قربان بہ با جہان۔ یلہ دے تو بیرکیا۔ بچکند تو آسمی پل، بچکند تو یک برے۔ جی، وش اتکے واجہ عبدالباقی جاپان۔ مرچی ما دومی مردمانا ریپینگ ءِ سرا گپ جنیں کہ لہتے انچیں چاگرد ءِ توکا مردم ہستاں کہ وتارا سک شیوار و وتارا سک ہوشیار سمجھاں، ہوشیار سمجھاں و دومی مردمارا پلگ ءِ ورگ ءِ جہدا کننت۔ و اے ڈولیں مردمانی بارہ ءَ تو چے گوشگ لوٹے؟ و ما دگہ یک بنگپے کہ قصہ یے آورت مات ءِ سرا کہ مات ءِ قصہ چک ءِ زبانی۔ آئی ءَ گوشت و آئی ءَ بلے تو ہوش نہ کت، بلاہیں دراج بریں قصہ یے۔ جی سر، چونائی گپ ءَ سر، پشت بنگپے بارہ گپ و رپ ءَ قدیر صاحب، استیں ریپینگ، مردم ءِ رد دیگ شر نہ انت، انچو گوشاں کہ یک برے عطا، دو براں عطا، سیمی براں بگر پتا۔ جی، جی۔ تو یک مردمے دومی مردما کہ تو رد دیگ ءِ کوشش کنگا ئے، یا کہ رد دیئے مال و مڈی ءِ بارا بہ بی شر، یا کہ دگہ ہما پرپٹ و چیزانی بارا رد دیگ بہ بی شر، تو ہمے پرپٹے منی کرا مطلب اش مردمے پچ گری، مردم گوشی کہ من رواں ہمدا نیم گھنٹہ ءِ واسطہ، تو ہستیں آ دو روچ ءَ گار بیت، من آئی ءَ رد دا، بلے آئی ءَ منا رد نہ دا، آئی ءَ وتا رد دا۔ یا کہ مردمے کہ تو رد دیئے، یا کہ ریپین ئے سر، تو وتی وتا وتا رد دیگا ئے، ترا ہم یک روچے یک مردمے انچو ریپینی تو رد داں۔ جی۔ تئی اعتبار ہما چاگرد ءِ توکا سک باز کم بی، تئی سرا کس اعتبار نہ کن، بلے۔ تئی سرا ما مال ءِ سرا کس اعتبار نہ کن، زر ءِ سرا کس اعتبار نہ کن، اور جی۔ گپانی سرا بھی اعتبار نہ کن، گوشی کہ ایشی ءَ پلان مردمے، ایشی ءَ پلانی سک باز رد داتا، ایشی ما سودا مجنے، یک مردم سک باز رد داں۔ جی۔ اور ردیا گوں ریپینگ سر مرچی باندا ہمچو عام ہے کہ ہر یکی کوشش کنگا ہے کہ دومی مردم بریپینا، آئی مالا مطلب بپلاں، یا کہ آئی دگہ چیزاں بپلاں۔ جی، اور جی، دگہ چیزاں ہم سک، سک باز سر ہستیں چیز کہ مردم را ریپیناں تو رد دیاں تو بلے اے وڑیں کار سر مردم مکنتے، پرچا کہ یک مردمے گما کہ ما رمائی رد دیاں تو بزاں کہ یک روچے من ہم رد کپاں سر۔ بالکل صحیح گوشے، لک ہزار وار منت وار دیوان تہا آہگ و بہر زورگے۔ اور من اے حالا بدیوں کہ جی۔ جی، عبدالباقی جاپان، تو من اے حالا ہم منا بدے کہ مرچی ریڈیو توار، توار، توار۔ ضرور توار پیداکیں کہ گوما گپا ات، بلے منا پلے پشتا بلکنا گوشتی کہ توار پیداکیں تو شر انت تو صاف انت۔ لک ہزار وار منت وار من دا کہ گوشت کہ شمارا ہم آئی جندے زبان بیشکنائینی نی۔ عزیز ڈولی ءَ را سلام کتا، بلے عزیز ڈولی انو دزگٹیں شتا کاریا، پرچہ کہ لاپ والینگ لوٹی۔ و پہ چکانی لاپے ہاترگا مردم سیاہ دل بی، جنجال بی، آ روتیں کار کسبیا پہ وتی روزگاری درگیجگا۔ گڑا دلگوش کنے، نعیم پنجگوری بچتگیں پربندا، اگن دگری، اٹ دگری گڑا دگری، دگری شما گوشاں ندر کنے، ہست باتے، سلامت باتے، پدا کائیں گوں شما دوچار کنے۔ بے واب و بے قراراں، تاکہ ترا نہ چاراں۔ یک ساہتے بیا تو، دیرا ترا نہ داراں۔ دل نوں منارا نینی، گمواریں زندگانی۔ دل نوں منارا نینی، گمواریں زندگانی۔ چم روک دیدگانی، ترا ہچ رحم نئے زندگانی۔ بے واب و بے قراراں، تاکہ ترا نہ چاراں۔ تیرے جتا منارا، زخمی کتا دلارا۔ تیرے جتا منارا، زخمی کتا دلارا۔ زخماں بکاں تو دارو، یا کہ بکش منارا۔ بے واب و بے قراراں، تاکہ ترا نہ چاراں۔ قربان تی مارسانی، سیاہاں چولن شپانی۔ قربان تی مارسانی، سیاہاں چولن شپانی۔ دنگو جنا مزانی، برباد بی جوانی۔ بے واب و بے قراراں، تاکہ ترا نہ چاراں۔ کس نہ مانی، من شعر تو بوانی، دنیا یا کس نہ مانی۔ گفتار شاعرانی، عابد شان پانی، بے واب و بے قراراں، تاکہ ترا نہ چاراں۔ بے واب و بے قرار انت، آ کہ ترا ناچار انت۔ گوشنت کہ یک شپے مردم گوں جن و جاتوگاں ہم گوازینیت۔ بلوچی بتلے کہ برے برے مردم جن و جاتوانی گوما ہم وہد گوازینی، بلے بے وابی و بے آرامی و بے تاہیری۔ لہتیں بتل اگر من بگوشیں کہ یکے کشیت صد وار و یکیا مات نیستیں دگہ پہ بلکا گریت۔ یکیا را مات نیستیں دگہ مردمے پہ بلکا گریتیں۔ ہمساہگ و ہم بے ساہگ۔ سبزے بہا سیت تنگو کائیگرے، سیت تنگویں کائیگرے، بلکن اسپیت بہا لوجری تلے۔ سبزے بہا سیت تنگو کائیگرے و اسپیت بہا لوجری تلے۔ ہمے ڈول نا۔ مڑاداراں، وہد ہم وتی گڈی سیمسرا سر بوتگ و شمئے ٹیلیفون ہم ہتکاں، شمئے کلوہ ہم ہتکاں، دیوان ءِ براہ جوڑ بوتاں، بلے مرے دور باریگا منا گندگا ءِ واجہ احسان آسکانی ءَ کہ مارا دائما گوشداری ءَ، اے لالک کہ استیں شریں مئے گوشداروکی، شریں کالرے بوتہ شعیب آسکانی، آسکانی مئے گوشداروک سک باز انت۔ و بہرحال مئے ایندگہ مردم کہ استاں ما اے گپا صدقاں کہ منا گوش دارگا انت، حیدر علی چہ زور بازارا۔ ما واجہ ہم گوں دل ءِ جہلانکا منتواراں و ما اے گپا ہم صدقاں کہ منا گوش دارگا انت عزیز ڈولی ءِ لوگ ءِ مردم۔ ما کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں، گوں ہمراہ عبدالباقی جاپانیگا۔ ما کلانی یک رندے پدا شما مسکین ئیگا، عبدالباقی جاپان ئیگا، عزیز ڈولی ئیگا، حیدر علی ئیگا و کلیں گوشداروکانی کہ مارا ہاموشیں گوشداروک ہم سک بازیں۔ اے گپا بھی ما صدقاں کہ میر واستو ہم منا گوش دارگ ءَ۔ ما واجہ واستو ءِ ہم گوں دل ءِ جہلانکا منتواراں کہ آ نندیت و وتی گونڈوانی گوما مارا گوش داری اور مارا دوست داری۔ گوں ہمے گپا لوٹیں اجازت، انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔